السلام عليكم، أهلا وسهلا بكم على قناتكم قناة سفينة قلب العلم. اليوم أبدأ معكم بدرس جديد، الدرس 11. التاريخ اليوم الأربعاء 25 من شعبان 1442 للهجرة، الموافق 7 من نيسان 2021 للميلاد. Bonjour et bienvenue sur la chaîne du navire du corps de la science. Aujourd'hui, c'est le mercredi 25 Sha'ban 1442 Hijri, 7 avril 2021 Miladi. Aujourd'hui, je vous apporte un exemple de lettre de l'alphabet arabe qui est la lettre Fa. La lettre Fa. La lettre Fa. Et J appliquerai ce que vous avez appris dans les leçons précédentes. Donc, ce sera la première partie de votre leçon aujourd'hui. نعم، أما القسم الثاني والأخير فهو درس جديد. نعم، درس جديد بعنوان اسم الإشارة. لا titre اسم الإشارة. Comme à la deuxième et dernière section, c'est une nouvelle leçon dont le sujet est le démonstratif. Le démonstratif. هذا. Le démonstratif. هذا. Je commence avec vous. Je lis, pardon. الدرس 11. La leçon 11. الدرس 11. الموضوع la titre اسم الإشارة. Ça. Le démonstratif. Je commence avec vous la première section. Al-Hala, ça. Al-Hala, statut, مثال, exemple. Al-Halatu, statut, Al-Halatu. statut الحالة. statut مثال exemple. الحالة statut مثال exemple. السكون سكون pardon. سكون السكون consonne. الفتحة لا فتحة لا فتحة الكسرة لا كسرة في. الضمة لا ضمة ضمة سكون فتحة كسرة ضمة. سكون فتحة كسرة ضمة. نعم. donc سكون فتحة كسرة ضمة.
سكون اف فتحة ف كسرة في ضمة فو اف ف في فو اف ف في فو الحالة statut مثال exemple la lettre الفاء فا السكون سكون اف الفتحة لا فتحة ف الكسرة لا كسرة في الضمة لا ضمة فو التنوين ألف تنوين ألف تنوين التنوين لو تنوين فن ف فن ف فن cours voyelle ف أو voyelle court voyelle court ف voyelle longue فن التنوين التنوين فن التنوين فن فن ان فن إذن نعيد جو répète avec vous السكون اف الفتحة ف الكسرة في الضمة فو التنوين فن تنوين الفتح نعم تنوين الفتح Maintenant, je lis تنوين الكسر كسرتين كسرتين هنا فتحتان هنا كسرتان كسرتان فن فن كسرة واحدة في كسرتان فن فتحة واحدة ف فتحتان فن ف فن في فن فو فن فن التنوين إذن دونك تنوين الفتح فن تنوين الكسر فن تنوين الضم فن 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 ف فن في فن فو فن فن دونك الشدة لا شدة لا شدة الشدة الشدة لا شدة الشدة avec فتحة الشدة avec كسرة الشدة avec ضمة فتحة كسرة ضمة الشدة avec فتحة if ça if fa سكون plus fa فتحة égale ça F plus fa, if F plus fi, if fi, if plus fou, if fou, if fou, if fa, if fi, if fou. إذا donc الشدة avec فتحة الشدة avec كسرة الشدة avec ضمة ضمة الشدة deux lettres le premier lettre F le deuxième lettre la deuxième lettre Fi le premier lettre F la deuxième lettre Fou deux lettres égale ça égale ça égale ça F, F, F.
Donc, maintenant, je lis avec vous الحركة الطويلة. الحركة الطويلة. الحركة الطويلة voyelle longue. Voyelle longue. Fa, voyelle courte. Fa, voyelle longue. Fa plus alif سكون. Fa plus alif سكون. Toujours. Maintenant, fa كسرة plus يا سكون. Toujours. fa كسرة يا سكون. في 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 langue voyelle courte. في voyelle longue. في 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 fa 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 في في fou fou voyelle courte. Fou voyelle longue. Fou. إذن الحركة الطويلة فا، الحركة الطويلة في، الحركة الطويلة فو، الحركة الطويلة voyelle longue. Voyelle longue fa, voyelle longue في, voyelle longue fou. fa fa فتحة. fa plus واو سكون. فو فو. fa فتحة واو سكون. فو. fa فتحة plus يا سكون. في. fa فتحة يا سكون. في. فو في. فو في. fa فتحة plus واو سكون. فو. fa فتحة plus يا سكون. في. فو في. فو فو في. فو في. Maintenant, كلمات des mots. des mots. كلمات كلمات des mots. le mot كلمة الكلمة. les mots الكلمات. des mots كلمات. un mot كلمة. un mot كلمة. des mots كلمات. كلمات كلمات. كلمة ça كلمة singulier. pluriel كلمات. كلمة ألف تاء. كلمات ألف تاء pluriel. نعم. إذن كلمات. donc كلمات des mots. كلمات des mots. مفتاح. ميم. جولي avec vous. ميم كسرة فا سكون. مف مف سكون. مف. ميم كسرة فا سكون. ميم كسرة كسرة فا سكون. مف. ميم كسرة فا سكون. مف. تا فتحة ألف سكون. تا تا فا با. même chose هون. même chose فا هون. هنا تا تا. ميم كسرة فا سكون. مف. تا فتحة ألف سكون. تا. حا ضمتين. حن. مفتاح. مفتاح. اف اف سكون. une clé. une clé مفتاح. une clé مفتاح. فا فتحة فا. فا. فا فتحة فا. را فتحة را. حا ضمتين. حن. فرح. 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 joie. plaisir.
joie ou plaisir joie ou plaisir plaisir فرح فا كسرة فا كسرة فا كسرة را سكون فر دال فتحة واو سكون دو دو فو même chose فو قو بو دو جو même chose دال فتحة واو سكون دو سين ضمتين سن فر دو سن فردوس بغديس بغديس فردوس الآن مانتنون فا ضمة نون ضمة نو نون فا ضمة فو نفو فا ضمة واو سكون فو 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 الحركة الطويلة فويل لونج فو نعم نون ضمة نو فا ضمة واو سكون فو را ضمتين رن نفور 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 aversion aversion نفور aversion aversion نفور aversion نفور aversion نفور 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 خا فتحة واو سكون خو فا فتحتين فا فتحتين فن تنوين فن خوفا خوفا خا فتحة واو سكون خو فا فتحتين فن خوفا طيب خوفا إلى pleurer de peur de peur peur خوفا peur il a pleuré de peur il a pleuré de peur خوفا peur خوفا peur كاف فتحة كا فا كسرة يا سكون في فا كسرة يا سكون فا كسرة يا سكون في فا كسرة يا سكون في الحركة الطويلة voyelle longue فا كسرة يا سكون في فا كسرتين فا كسرتين فن التنوين تنوين تنوين الكسر تنوين الكسر كسرتان كسرتان دو كسرة دو كسرة كفيف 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 je suis passé devant un aveugle un aveugle un aveugle pardon un aveugle je suis passé devant un aveugle aveugle كفيف je suis passé devant un aveugle d'accord maintenant فن عين فتحة ع فا كسرة يا سكون في فا كسرة يا سكون في الحركة الطويلة في نعم فا ضمتين ضمتان دو ضمة عفيف عفيف فن التنوين فن صابغ صابغ pur vierge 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 sobre ou pur ou vierge vierge عفيف شفاف شين فتحة فا سكون شف فا فتحة ألف سكون فا شفا دو لتر الشدة دو لتر شف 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 فا شف شف فا شف فا دو لتر الشدة لا شدة شف فا شف فا
فا فتحة ألف سكون فا. شفا فا ضمتين فن شفاف شفاف شفاف. transparent transparent ou limpide ou limpide عفوا pardon limpide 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 limpide. transparent ou limpide شفاف. كاف فتحة maintenant افي افي كفي. كاف فتحة فا سكون كف فا كسرة في كفي كفي. pomme sur ça pomme sur ça pomme sur ça pomme. pomme كف كف pomme. دفو شدة ضمة. دال فتحة فا سكون دف دف. كاف فتحة فا سكون دف فا كسرة في باردون فا ضمة فو دفو دفو دفو. دو لتر الشدة دفو. tambourin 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 دفو tambourin tambourin دفو. الآن maintenant جولي فا فتحة ألف سكون فا فا فتحة ألف سكون فا تا كسرة تي حا ضمتين حن فاتح فاتح كلير فاتح léger فاتح léger ou clair فاتح فاتح. ميم ضمة الآن ميم ضمة مو فا كسرة يا سكون في فا كسرة يا سكون في. دال ضمتين دن مفيد مفيد utile commode مفيد ou utile ou commode utile ou commode commode. صاد فتحة صاد فتحة